صبح صبح the time ہے 7 وڄ کے 3 منٹ، تاں دھند ݙیکھو، اپݨا سموگ، دھند وی آکھ سڳدو، سموگ آکھ سڳدو، ہر طرفوں کافی ساری ہے، یعنی کہ کجھ فاصلے توں نظر کجھ نہیں آندا پیا۔ تاں اساں ویندے پئے سے مظفر گڑھ، تاں او چھوٹا کزن ہے، اوندا ہے آپریشن، او تھوڑا بازو اوندا کریک تھی ڳئے، تاں اوکوں گھن کے ویندے پئے سے مظفر گڑھ ترکی ہاسپٹل۔ تاں تھوڑا جیہا ویٹ کیتے، تاں میں آکھیا کجھ سموگ ختم تھی ونڄے، نہیں تاں رستہ تے روڈ تے تاں نظر کشا کنا ہوسی۔ میݙا یار ببلو جیڑھا بازو خراب کیتی ودے۔ ہݨ ݙیکھا درد ہے؟ ہاں۔ چلو اللہ خیر کریسی۔ کت واسطے؟ سویرے سویرے تہاکوں سی نہیں لڳدا؟ تیکوں سی نہیں لڳدا؟ لڳدے؟ پر کیوں نہیں پر ہو؟ ایوری السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید ہے میرے سارے ٹھیک ہوسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان الذی سخر لنا ھذا وما کنا لہ مقرنین وانا الی ربنا لمنقلبون۔ سفر دے دوران ویور، جس ٹائم بندہ نکلے نا اپݨی بائیک تے یا وݙی سواری دے اتے، تاں اے دعا لازمی پڑھ گھنے۔ تاں بسم اللہ پڑھ کے اساں اپݨا سفر روانہ شروع کیتی ویندے ہیں مظفر گڑھ والی طرف۔ تاں جیڑھی سموگ ہے نا ویور، حالی تک وی کھڑی ہے، تقریباً 8، 8:15 دا شاید ٹائم تھیوݨ والا ہوسی، حالی تک وی سموگ کافی ساری ہے۔ فائنلی ویور، اساں مظفر گڑھ ہاسپٹل، ترکی ہاسپٹل اساں پہنچ ڳئے سے۔ 8 وڄ تے 50 منٹ ٹائم تھیندا پئے۔ 8 وڄ کے 50 منٹ۔ اڄ رش میکوں ایویں لڳدا پئے کہ اپݨا ہاسپٹل دے اندر رش ٻہوں زیادہ ہے، کیونکہ ٹریفک اڄ ٻہوں، گڈیاں شڈیاں ݙیکھو کافی سارے ہن۔ تاں سموگ حالی تک ختم کوئی نہیں تھئی، دور دور تک حالی وی ہے پئی۔ رجب طیب اردگان ہاسپٹل۔ ماشاءاللہ ویور، ٻہوں اچھا ویو ہے ہاسپٹل دا اندر، ٻہوں خوبصورتی ہے، چھوٹے چھوٹے پودے، گراسی پلاٹ، زبردست ماحول ہے۔ عمران خان، پرائم منسٹر اسلامیہ پبلک، ماشاءاللہ جیو عمران خان۔ خطرناک سموگ ہے نا ویور، ماسک لا کے نا اپݨی حفاظت ہے۔ انہاں دے کم چیک کرو، روڈ دے اتے کوئی جانور کیتی تے ودن تے۔ مین روڈ دے اتے سارے جانور کوں کھنڈائی تے ودن۔ اے میرے خیال ہن روہی چولستان، اوں سائیڈ والے سارے جانور ہن۔ ویور، ہاسپٹل دے جیڑھا پل بݨائے نا، اے کجھ وقت پہلے کائنا ہا۔ اے تقریباً سال ݙیڈھ سال تھی ڳئے میرے خیال بݨائے، لیکن میرے خیال دے وچ تے اے گزردا کوئی کائنی۔ اوں جگہ توں اتھوں کر سارے گزر کے آندن۔ پل دے اتے چڑھ تے میں تہاکوں ایندا ویو ݙکھاواں۔ اے ٻہوں وݙی پل۔ اے ہݨ ݙیکھو کیئں بݨی پئی ہے، بالکل ایویں محسوس تھیندے روڈ ہے۔ پتہ کائنی چلدا کہ پل بݨی پئی ہے۔ اور ساری ٹریفک تلوں گزردی پئی ہے۔ میں تہاکوں پل دے اتے چڑھ کے تلوں دا ویو ݙکھاواں۔ ݙیکھو سارے موٹر سائیکل، کاراں اور ہاسپٹل چیک کرو۔ اے تھوڑی سموگ ہے، ایں وجہ واسطے تھوڑی کلیئر نظر نہیں آندی پئی۔ اے ویور، پل بݨائی تے ہے نے، لیکن استعمال کائنی تھیندی، تو آندا ویندا کوئی کائنی، کیونکہ اساں پاکستانی ہوں نا، جگاڑ لیندے سے ڈائریکٹ۔ او کیا کم کردے، او روڈ توں گزردن، روڈ توں گزردن، اتھوں کوئی کائنی آندا ایں پل توں۔ اے ساری واری ویران پئی رہندی ہے۔ میں تہاکوں ݙکھیندا اوں جگہ توں جتھوں کہ گزر تے روڈ کراس کر تے نکل ویندے۔ دھند دی وجہ نا، اپݨا سموگ دی وجہ ہے، حالی ٹریفک تھوڑی کم چلدی پئی ہے، اتنا رش کائنی ٹریفک دا۔ ایں پل دے یوز نہ تھیوݨ دی تہاکوں مین ریزن ݙساں ویور۔ مین ریزن ایں پل یوز نہ تھیوݨ دی اے ہے کہ اے ݙیہدے پئے نا، کافی ساری تلے اݙو چڑھݨ واسطے وی کافی ساری اچائی ہے۔ بندہ لہندے چڑھدے تھک ویندے۔ او سدھا آندن روڈ کلے، اوں جگہ کلے، میں تہاکوں زوم کر ݙکھاواں، او سامݨے ٹرن بݨیا پئے۔ اے خالی سپیس ہے۔ بس اتھوں کے جیویں روڈ گھن کے آسن، اے ہی جگہ توں ایویں گزر کے ایں پاسے آ ویندن۔ صرف اے ہک وجہ ہے کہ لہݨ چڑھݨ اوکھا ہے، لتیں دے وچ درد پئے ویندے۔ اے کافی ساری اچی وی ہے تے مطلب اے لہݨ واسطے وی تھوڑا ایزی تے ہے ویسے، لیکن کوئی بزرگ بندہ آ ونڄے، او کیویں لہسی چڑھسی؟ تاں ایں وجہ واسطے ایندے اتے کوئی کائنی آندا ویندا۔ میرے خیال وچ اتنا بجٹ، اتنا پیسہ فضول ڳئے۔ ویسے سہولت ہے اگر استعمال کرو۔ ویور، کتنا اچائی ہے، چڑھدے چڑھدے بندہ اتھوں اوں سامݨے گزردے، ولا اتھوں لہندے، کافی سارا ٹائم لڳ ویندے، ایں وجہ واسطے کوئی کائنی چڑھدا۔ دوبارہ ولا سیڑھی دے اتے چڑھیا نا، چلو کوئی ٻیا چڑھے نہ چڑھے، میں تے یوز کراں۔ اے پل کوں بݨایا زبردست نے، خوبصورت ہے، کافی اچا۔ اے جنگلے سائیڈیں کولوں لا ݙتے نے حفاظت واسطے۔ ٹریفک اندی پئی ہے تے ویندی پئی ہے۔ دھند ہے، سموگ ہے، ولا وی کہیں کوں سکون کائنی۔ اے سامݨے تلے مسافر خانہ، ٻہوں وݙی ہاسپٹل ہے، ٻہوں ہی وݙی ہاسپٹل ہے۔ ویور، اساں ویندے پئے سے واپس، کیونکہ ڈاکٹر نے مشورہ ݙتے، اوں آکھے کہ جس ٹائم میں آپریشن کریساں، اوندے بعد تھوڑا جیہاں انگلیں ڈیمیج تھی سڳدن۔ ایں وجہ واسطے ول تھوڑا انہاں دا ذہن مطمئن نہیں تھیندا پیا کہ اساں او تسلی نہیں ݙیندے پئے، یعنی او آکھدن کہ 50% گارنٹی ہے، 50% کائنی۔ ول اے ہے کہ او آہدن، اے خود آہدن، چاچو ہوݨی او آہدن کہ ہتھ کوں عیب نہ لڳ ونڄے۔ تے ایں وجہ واسطے ڈیسیژن کیتے نے، علی پور ٻیٹھے ڈاکٹر قائم، او آہدن کہ اُݙے ہی۔ تے پھر مظفر گڑھ چوں نکل آئے ہاسے تاں اساں کھڑے سے ایں ٹائم وسندے آلی چوک دے وچ۔ اے وسندے آلی دا سٹی ہے۔ نیو الخیر سویٹس بیکرز، اصغر ٹرانسپورٹ۔ اے رش ایویں ہے ایں روڈ تے، اساں تاں شارٹ کٹ مارے، خان گڑھ، مسندے آلی، رلاں آلی، شہر سلطان، سدھا علی پور۔ اساں آکھیا چلو شارٹ کٹ تھی ویسی، اگر اوں ݙوجھی سائیڈ تے ویندے تاں ولا ولا تھی وینا۔ بخش سرجیکل ہسپتال، ڈاکٹر قائم حسین، گھلماں روڈ، علی پور۔ لیور ہاسپٹل، جیندے وچ اساں آوݨا ہا علی پور۔ اساں آ ڳئے علی پور، اتھیں کہ ہاسپٹل پہنچے سے، انہیں دوبارہ ایکس رے کروائے سے۔ ڈاکٹر صاحب ݙٹھے نے، او تے آہدے آپریشن تھیوݨا ہی کائنی، اے تے ایویں ٹھیک تھی ویسی۔ تے خواہ مخواہ تساں آپریشن کرویندے پئے ہاوے۔ ایکس رے کروائے سے، انہیں ݙٹھی ہے، انہیں آکھے مطلب ہے کوئی آپریشن کائنی تھیسی، اساں ایویں تہاکوں مطلب ہے سیٹ کر ݙیسوں، پٹی شٹی کر کے ایویں ہڈی سیٹ تھی ویسی۔ اے ڈاکٹر نے حال اتھاں مظفر گڑھ انہیں آکھے کہ اساں آپریشن کریسوں، تے اے آکھے نے کہ اساں ایویں سیٹ کر ݙیسوں۔ چلو آپریشن دی پریشانی ہے، انہیں کولوں تے بچ ڳئے۔ اللہ کرے ایویں ٹھیک تھی ونڄے، کیونکہ ڈاکٹر تے ماشاءاللہ قابل ہن، ٻہوں تجربہ کار ہن۔ سݨا، درد تے کائنی؟ پٹ ٻیٹھی درد ہے؟ چلو سیٹ تھی ویسی، دیر کر دے۔ روٹی کھانی؟ کائنا؟ لیور کالج چوک، علی پور۔ اتھاں اساں گݙی کھڑی ہے سامݨے۔ میں آکھیا ساکوں بکھ لڳ ڳئی تے کھانا کھاندے۔ چلو میں کھا گھنو۔ پٹی رکھا ہے سے۔